ظلم و زیادتی صرف فلسطین ءَ بوگا نہیں، اے ظلم و زیادتی بلوچستان ءَ ہم بوگا ایں۔ سے روچا ساری سی ٹی ڈی ءِ دستا بالاچ نامیں بلوچے کہ تمامیں وکیل اور کیس والا اے گواہی ءَ دیا کہ اے نوجوان شہ گسا سی ٹی ڈی ءَ چست کرتا، ہمائی کسٹڈی ءِ تہا بوتا، لیکن پریری ہمے نوجوان ءِ لاش دور دئیگ بی اور اے گوشگ بی کہ ایش سی ٹی ڈی ءَ گوں مقابلے ءِ تہا جنگ بوتا۔ مرچی پروگرام ءِ توسط ءَ، مرچی کانفرنس ءِ توسط ءَ اے ظلم و جبر کہ بلوچانی سرا بوگا ایں، آیانا جنگ بوگا ایں، سی ٹی ڈی آیانا جنگا ایں، ساری ءَ ایف سی آیانا جتا، مرچی نوکی فورسے جوڑ کنگ بوتا بلوچستان ءِ تہا سی ٹی ڈی ءِ ناما، مرچی ہما بلوچ ءَ قتل کنگا ایں۔ ظلم ظلمے، چاہے فلسطین ءَ بہ بی، چاہے بلوچستان ءَ بہ بی۔ جمعیت علماء اسلام ءِ یک پروگرامے کہ ہر ظالم سے بغاوت، ہر مظلوم کی حمایت۔ مظلوم چاہے کجا بہ بی، فلسطین ءَ بہ بی، بلوچستان ءَ بہ بی، دنیا ءِ کجام خطہ ءَ کہ ظلمے بو، مئے فرض جوڑ بی کہ آ مظلوم ءِ ہمدرداری ءَ بکناں، گوں مئے ہمراہ بباں اور ظلم ءَ را آشکار بکناں کہ ظلم بوگا ایں۔ لیکن ما وتی مسلمانانا اور بلوچ قوم ءَ را اے گوشی کہ ہنونیں وقت اتحاد اور ہمے قوم پرست پارٹی کہ پہ یک ووٹے ءِ خاطرا اور پہ وزارت ءِ خاطرا مرچی پنجگور ءِ فضا ءَ را آیا نفرت آلود کرتا۔ مرچی اسٹیج ءَ آئینی بچار کہ یک قوم پرستے پاد کے دومی قوم پرست ءَ را کنگا ایں کہ چہ پیما من بلوچ قوم ءَ را متاثر بکنی، منا ووٹ بدیو۔ بری مردم کفر ءِ گپا جناں کہ کفر ءِ نظام ءَ ظلم انت۔ تو من گوشی کہ اے کاش ادا کفر ءِ نظام بوتے۔ کفر ءِ نظام اگہ بوتے، ما چو بزگ نہ بوتاں۔ اے زبان ءَ گوشی لا الہ الا اللہ، پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ اور مستریں دروگ بند تاریخ ءِ توکا ہمیش انت۔ اے نام ءَ گوشی کہ استیں ریاست مدینہ اور پورے ورلڈ کنٹری ءَ بدنام تریں ریاست ہمیش انت۔ اے نام نہاد ہشکیں جمہوریت ءِ گپا جنت، ادا جمہوریت ءِ وجود نے۔ اے ظلم ءِ نظام انت، اے ظلم ءِ نظام انت۔ ظلم ءِ نظام نہ اوشتیت، کفر ءِ نظام برقرار بی۔ دنیا ءِ توکا ہر نظامے بی، آ نظام بچیت، لیکن ظلم ءِ نظام ریزہ ریزہ و پارہ پارہ بی۔ تاریخ ایشی گواہ انت کہ ہچ ظالم ءِ حکومتی نہ بوتا اور ہچ ظلم ءِ نظام نہ بچتا اور ہمے وڑا اے ریاست نہ بچی، اے ریاست ریزہ ریزہ بی، ٹکر ٹکر بی، پرچہ ظلم ءِ نظام ہے۔ تو اے ریاست ءَ ضرور ٹکر ٹکر کنے، تو اے ریاست ءَ ضرور پروشے، لیکن مئے بلوچانی چکاں یا اے کستے مظلوماں، مظلومانی خون ءَ انچو چہ ریچے، اے ریاست ترا اگہ پروشگی گڑا انچو کو پروشے، اے کستے اے وڑے تباہی و بربادی چیا کنے، مظلومانی خون ءَ چہ ریچے، مظلومانی خون و لاش ءَ چہ ہر روچ کستے مارا تحفہ و ٹیکی دیے۔ اے گریوگ اور اے ہسکارگ کہ گندے ترا حقیر لگا منی ماس و گوہارانی، اے بلے حقیر ہسکارگ انت، لیکن اگر تو وتی رویہ بدل نہ کت، یک روچے اے ہسکارگ ترا ریزہ ریزہ و پارہ پارہ کنت۔ صد سلام ہمیش ورنائیں شہیدانا۔ موت چونائی آستے، مرگا مردم چونائی مری، مارے وارتی مری، ایکسیڈنٹ بھی مری، لیٹ بھی مری، ہارٹ اٹیک بھی مری، اچانک مری۔ اے ہما شہیداں کہ تاریخ ءِ توکا اشانی نام گوں سنہری الفاظاں لکھگ بو کہ بلوچ قوم ءِ واسطہ اشاں قربانی داتا اور ہمیشہ اشانی نام تا قیامت تا باقی بی اور اے بچی ہمیشہ واسطہ بچی، ظلم نہ بچی، ظلم گار بی، ظلم نیست و نابود بی۔ پمیشا اشانا سلام، صد سلام سوری، صد سلام شہیدانا۔ اور ترا 76 سالی تو لاش تو پدی گئے، تو چی حاصل کتا؟ چنچو کس بالاچ کشے؟ قوم پہ کشگ نہ اللہ، قوم پہ کشگ نہ کٹاں۔ ما ہما متعلقہ ادارہ اے گوشاں کہ ہوش کے ناخن لو، اپنے سابقہ کرتوت پہ نظر ثانی کرو اور ہوش کا ناخن لو۔ بس انتی، ظلم چہ سرا برگوستا، آپ چہ سرا برگوستا۔